ça on jette. Oui, il y a des choses. Oui, et bien c'est bien. Il manque le garrot. Si, c'est pas mal. Après, il faudra investir, pourquoi pas, dans un défibrillateur. Explique. Alors, le défibrillateur, c'est quoi le défibrillateur? واحد كي يدير انا دوك حنا باغ اكزومبل واش نعلموا واحد عباكم بلي واحد كي يحبس قلبه محمد. كون كاين واحد قدامه ويدير لو ماساج كاردياك يقدر يبو سوفي هكذا هذا لو ماساج كاردياك ودوك باغ اكزومبل حنا في فرنسا بداو يستاليوهم ان بو بارتو يعطوا لهم دي ديفيبريلاتور بايط تعرفوا اللي تشوفوهم في لا اللي يديروا الشوك يحطوا من هنا ويقولوا بعد الشوك هادو هما فوالا وشنو في السبيطارات عندهم دي زاباري كبار بهذيك الاخر يديروا يلصق هكذا في لو كور في فرنسا دوك في لي زونتربريز في لي ليو بوبليك وكامل سي دي بتي زاباري نحلوهم ومن بعد نلصقوهم ديريكتومون في سي دي باتش نلصقوهم وهو يبعث اي اونتر طون حنا نديروا الماساج هكذا فوالا دونك مي يا با كو سا اون تريتي ليك لي زيموراجي واحد دار على بالكم لي واحد اللي يدير اون هيموراجي اكسترن نعطيكم ان اكزومبل هذه ما عبالكمش بها ما نهضركمش على اللي تجرح نهضر لكم على واحد اللي لاختير نقاست لاختير نقاست يعني كراهو الدم راهو يشر هذايا اللي يتجرح عندكم 3 مينوت قدامكم هكذا 3 مينوت وإلا ما حبستوش الدم يموت واحد اللي راهو ياكل وتلصق له الماكله ما نهضر لكمش بالكم كاين بزاف ناس يغلطوا شوف نعطيكم باغ اكزومبل ان اكزومبل كاين ان فينومين اللي بزاف ناس يغلطوا فيه وحنا نقروه وعلى بالنا به سوفون كي تكونوا تاكلوا وتبدا تسعل واش يديروا الناس جامي نديروها جامي ما نعطولو يشرب ما نضربولو في الدار ما والو وعلاه باسكو راهو يسعل راهو يتنفس وقتاش اون انترفيان وقتاش نديرو حاجه سيك تحبسوا الماكله وفمو هكذا ما كان لا حس لا حاجه ما يخرج من الفم هذاك عندكم 3 دقائق قدامكم وإلا ما درتو والو يموت واحد اللي يتغاشى ما نقولكمش واحد اللي راه مصروح هكذا شغلك مانيش مليح واحد راه يهضر معاك ويتغاشى في الارض عندكم 3 مينوت الا ما درتوش سور لو كوتي هذا اللي عيطونا حنا في فرنسا لا بي ال اس الا ما درتوش سور لو كوتي فهادوك لي 3 مينوت يموت وعلاش باسكو لا لونغ تحبس له راكم تشوفوا كاين حوايج تاع تو لي سي لا لونغ كي اوبستري لا تراشي ماشي تقلب تترخى باسكو ما فيهاش العظم دونك الا ما درتوش سور لو كوتي في لي 3 مينوت يموت هذه ما تقدرش ديرها ماشي غير لازم تطلع له راسو بور كونترولي لا ريسبيراسيون مي ما تقدرش تقعد هكذا اوبليجي كاين اون بوزيسيون يعيطوا لها حنا في فرنسا لا بوزيسيون لاتيرال دو سيكوريتي لازم تدوروا مي بصح ما تقدرش تدوروا سور لو كوتي نابورت كومون باسكو ويلا طاح من ليشافوداج ويلا طاح من السلم ويلا طاح اي ماشي مكسر هذاك مكسر اليدين والرجلين ماشي سي با غراف تخافي لهنا لي سيرفيكال الواحد كي ندوروه الا لي سيرفيكال راهم مكسرين خلاص يدوفيا باراليزي ا في دونك كاين اون فاسون كيفاش ندوروه بور بروتيجي لي سيرفيكال يعني كان يقول لكم سي اون فورماسيون فريمون كومبليت من بعد نشوفوا واحد اللي يقول لكم مانيش نحس روحي مليح واش لازم نقول واش لازم ندومونديو له واش ما لازمش ندومونديو له كاين اليوم دي سين بور اوبيري لي بروبليم لي بروبليم كارديوفاسكولير لا في سي لاري كاردياك وين واحد كي تشوفوا كيف يهضر معكم كاين دي سين اللي يخلوكم يقول لكم عيطوا تم للسبيطار ولا داو للسبيطار حنا اللي كيعيطوا للسبيطار لهنا يقول لكم داو للسبيطار كل واحد كيفاه الحريق لي برولور الكتريك شيميك تيرميك لي ماليز فهمتوا كاين يعني هاد لا فورماسيون مليحه ميم نتوما ليكم كي تتعلموها تعطوها من بعد لولادكم ولادكم يعطوها لولادهم اي انسي دو سويت نقدروا يعني بمقد ان اوتر اوتور ما على باليش كيفاش نقولها بالعربيه على اوتور تاعنا واش نقدروا حنا عليها ما شاء الله كل غدوه تسلكوا كش واحد ما شاء الله راكم ديتوا هذه بلا الخدمه وكامل راكم ديتوا حسنه هذه هي وحنا اليوم هذا هو البروبليم رانا نشوفوا بلاد نادر هو صافي دي زاني قلنا ça serait bien dire oui c'est vrai à chaque fois qu'on vient ما قلناش يا با peut-être qu'on نروحوا dans les entreprises françaises oui parce que moi c'est une obligation ce qui n'est pas normal c'est que حنا il va falloir اليوم نديروا حاجه alors حنا ce qu'on a proposé à Nadir c'est peut-être باش نقول لكم حنا نقدروا نجو tout le temps ما
نقدروش حنا الحصه نعطوها الاخرين يدوها ويجيبوها لنا. هذه هذيك الساعه قلنا نادر peut-être qu'on va former quelqu'un de chez vous. Voilà. يعني qu'on va le former pour qu'il devienne formateur كيما حنا. يشوفنا كيفاش نخدموا. Il pose des questions. يتعلم. من بعد اونفون حنا وسخا توجور لا نجو على كل حال. انا نجو نشوف الوالدين بلا هذيك الشيء على كل حال. مي من بعد on va essayer d'intervenir. Pourquoi pas? Plus on va avoir de la demande et plus on pourra sauver des vies. هذه contrairement هذه ماشي تاع نحل حالوت ونبيع الماكله. نو هذه رانا نجيبوا حاجه يعني جو سي با ولا راكم فاهمين القصه تاعي مي سي نديروا حاجه لبلادنا. On peut leur donner quelques chiffres par exemple pour dire qu'en France pour environ 35 millions de personnes qui travaillent, c'est-à-dire à peu près la population pas loin de l'Algérie. On avait, il y a encore 15 ans en arrière, environ 3000 morts par an au travail. Aujourd'hui, on est à 300 pour 35 millions de personnes. Là où on a beaucoup d'accidents, c'est à la maison. Donc c'est en France ce qu'on appelle les accidents domestiques. La maison. On a à peu près 18 000 morts par an en France. Je pense qu'en Algérie, les chiffres, ils sont à peu près autant, voire plus. Plus. Les Donc, accidents domestiques. Donc, notre... C'est ça. Ouais, c'est ça. voilà. Exactement. Notre volonté, c'est de rentrer dans l'entreprise pour toucher les familles. Ensuite, priorité à la prévention. C'est ça. Exactement. Tout est une question de sensibilisation. Tout est question de sensibilisation. Chauffe, l'avantage de la formation, quand on l'a fait, وش يولي صرا تولي كي تكون تمشي وتشوف حاجه وتقول وهذيك وخليها لهنا. Exactement, c'est ça, c'est un réflexe. Ouais, ou c'est ça, c'est le changement يبدا. Parce que mais surtout في الدار. C'est ça, surtout في الدار. Surtout في الدار. Surtout في الدار. Et c'est ça, parce que et ça prend du temps. C'est ça. Ça va prendre du temps. Bien sûr. Voilà, c'est ça. كي ندخل باين عندي نشعل الغاز نشعل لاطون نشعل كي شوف نجي خارج سي لا ميم شوز. Voilà, c'est ça. Mais c'est ça. Mais هادية راهم بزاف مخصوصينها اليوم. C'est un très bon réflexe اللي عندك ما شاء الله. Mais c'est pas. Mais voilà. شغل من بعد après on va faire de la prévention. Rien n'empêchera l'accident. Donc, là je fais de la prévention. Tant que je fais de la prévention, ça va. Mais quand il sera accident, واش لازم ندير؟ هذه هي اللي اليوم لازم نخدموها. تاع واش لازم ندير؟ ما نكذبش عليكم انا يا 2 mois جيت 2 accidents تحت عليهم انايا. 2 accidents. واحد سيتي يعني سيتي بلوس ان بروبليم فقنا له من بعد مع لا فاميلي سيتي ان بروبليم دو ديابيت باسكو درتو. دونك من بعد on a fait nécessaire, c'était pas vraiment un accident, mais وحده طاحت. كي وليت نقول للخاوه سنا ما تمسوهاش سنا ونهضر معاها دابا نشوف على تبوجي باسكو طاحت ضربه صحيحه كل واحد يحوس يلفت قلت له ما تمسوهاش. سي سا سي سا سي سا ماشي سي لا بون فولونتي. وي هذيك لا بون فولونتي هذيك لا بون فولونتي هي اللي دونجوروز. Parce que انا نقول لهم ne la touchez pas, attendez on va attendre qu'elle bouge, qu'elle nous parle سنا يمسها ما تمسهاش يا سي محمد. Donc هذه déjà c'est une mentalité اللي il faut changer. On ne touche pas. Parce que là, quand il est blessé, c'est quoi le plus gros problème? Les cervicales. Les cervicales, aujourd'hui, on ne peut pas réparer les cervicales. Pas aussi facilement. Le traumatisme crânien. Le traumatisme crânien qui tue tous les jours. L'hémorragie interne qui est indétectable à l'œil nu. C'est grave. Et c'est vrai que Lyon, والله ما على بالي كيفاش نبدلوها, mais j'espère qu'on va pouvoir changer les choses. Et la prévention n'empêche pas l'accident, mais le diminue. Oui, c'est beaucoup. Ça. Elle diminue. Donc, c'est ça. Important. Mais c'est ce qu'il explique le jeune homme. Et il a raison. Il dit, moi j'ai des réflexes le matin quand je pars et le soir quand je rentre. Et c'est vrai que c'est ces réflexes-là qui va... Parce que des fois, on ne voit pas le danger. Beaucoup malheureusement ne voient pas le danger.
كان يخلي ولادو يلعب بالموس وبالمقاس ما يخممش باللي يقول لك باللي فوالا كاين اليوم احنا باغ اكزومبل هيك في فرنسا كاع اللي عندهم دراري صغار واش يديروا يشروا دي كاش بريز فهمتوا لي كاش بريز وعلاه باسكو الطفل يا انكور هيك فرنسا راهم نورم تاع الالكتريسيتي اليوم في فرنسا ولد يمس اون بريز يجي يرقد كاع الدار والله اليوم هذه ماشي ما كايناش في الجزائر. Si, c'est ce qui commence à se mettre en place. Pas encore. Justement. Pas encore. Avec. Donc qu'est-ce qu'on fait كي ما عندناش هذا لو سيستيم اي بان قولي باش نخلي الطفل يروح يخلط بيديه j'achète un cache prise هذا كاش بريز سي دو بتي بوطون هكذايا نحطهم في لابريز الطفل يمس ما يصرى له والو هادو ما لازم نخمو لهم كي يكون عندنا طفل كيبدا انا كيبدا يمشي طوا باللي بوينت هادو كامل alors que اليوم كاين دي سيستيم وين نحطوهم وين الطفل ميم كون يطيح il va pas se faire mal donc voilà donc كاين بزاف حوايج فهمتوا كاين بزاف حوايج اللي نقدروا اليوم نديروا بهم حاجه لبلادنا هذه هي من بعد نتوما j'espère qu'on aura l'occasion et on aura l'occasion parce que c'est l'objectif c'est juste on était en train de regarder hier les mannequins et tout ça c'est vrai que لازم نجيبوا كاع الزرده تاعنا لهنايا هذه هي مي نجيبوها على كل حال نجيبوها ان شاء الله. Vous avez des questions? C'est clair pour vous? Oui. J'ai déjà fait cette formation. Bien. Lena. France. France. وشنو درت لا اف بي اس ولا لا اس اس تي ولا Je sais plus comment ça s'appelle, mais tout en fait. Ouais, c'est ça. C'est-à-dire jusqu'au massage cardiaque. C'est bien. C'était pendant 3 jours. 3 jours. Oui, parce que non, oui, ça dépend. Oui, bien sûr. Soit sur 3 jours, soit sur 2 jours. Dans le cadre du travail. Dans le cadre du travail. Ouais, c'est ça. C'est ce qu'on fait beaucoup. Ouais. C'est ce qu'on fait. Mais nous, on est formateurs SST. Parce qu'il y a la FPS qui est la Croix-Rouge, il y a le SST qui est l'Institut National de Recherche et de Sécurité. C'est-à-dire que voilà, il existe en fait ce qu'on disait, nous on veut rentrer par les entreprises. Parce que le SST, c'est des risques professionnels pour vous, avec les outils, avec tout ce qui va être là, tout ce qu'on peut se couper, etc. C'est ça ce que tu as fait comme formation. Après, il y a les grands comme la Croix-Rouge qui va faire au niveau de masse. C'est-à-dire qu'ils vont prendre, voilà, dans une grande place d'Alger par exemple, et ils vont demander aux gens de venir et de regarder. Ça, c'est. Voilà, c'était pas ça, voilà, c'était c'est ça. l'entreprise. Et nous, on travaille beaucoup sur la prévention. Beaucoup Ouais, sur la ça devait être prévention. du SST. Si c'est en entreprise, ça devait J'ai être du 7 ans. SST. 7 ans. 7 ans في الدومين تاع لا ميديسين. تسمى نعرف كاع لي بريمي سيكور نعرف C'est bien. ما عنديش انا شت عباد ندخل بين ندير فيها العطاير في يدي الاخرى ندير له الكارو ونربط له معايا تريكو تكون نحي نقطعو ونربط له. ما C'est ça. شاء الله. تعرفوا شنو كيصراو دي زاكسيدون عندنا لو ميم بروبليم هذا في الجزائر كاع نحبوا لنا مي الفواتر C'est كاين ça. حاجه الفواتر اوتوريتير. Ah انا oui. شوي اوتوريتير انا كي نشوف اكسيدون ولا شوي اوتوريتير. ما شفتنيش سور الاكسيدون نسقي باش على والو. الناس نسقي مع الناس لا بون فولونتي حنا الجزائريين حارين نحبوا ميم طوموبيل مقلوبه ندخلوا لداخل نجبدوا البنان. Alors que مي non. وشنو مع هذيك الاخر بالك طوموبيل فيها السيرغاز بالك لافويت بالك كاين دي ريفلكس ديرهم قبل ما تدخل الطوموبيل. Eh, هذوما كاع سي دي فورماسيون درناهم. c'est bien. Alors, بيان سور طوموبيل Alors, déjà, chauffe. Déjà, la maintenant, débrancher. c'est ça. طوموبيل طفيها ونحي لي كلي. Après où c'est كيفاش سمك الله؟ لطفي. L'autre Après l'autre il y a un autre, Bien sûr. il y a une deuxième, كيفاش نقول لك كاين حاجه تدخل en plus. من بعد السيد في الطوموبيل الا يهضر جامي تخرجوا. تخرجوش. جامي ابدا. ميم يقول لك خرجني ما نخرجكش خلينا نستناو ليسكو. Bien sûr. Parce que on est encore sur le problème. Le coup du lapin, les cervicales كدا. وقتاش نخرجوا؟ نخرجوا غير كي ما يكونش يتنفس. سمحي لي مدام كي تكون يا اون فويت عنده اون فويت تاع ليسونس ولا طوموبيل فيها طونك واحد ما شعلش البريكي ما تنجمش هذا واش نقروهم. مدام حنا نهضروا على لو كاب تاعنا حنا في الجزائر. إيه. كابا واحد يجي يسلك او شعل كارو. اه وي هذه هي اللي كاين واحد واعره. كاين واحد اللي باغ اكزومبل عنده ماباراي ورافدها والاخر هذيك دير الفلام. وي مي سي بور سا. c'est pour ça qu'il faut de l'autorité. بيان سور Oui. empêcher Oui. تجبد روحك منها الاخر انا Face au danger. بيان سور لازم ومام الناس عباك ناس تقول برك هكذا كي يشوفوك تعرف مام هما يوليو هما يتبعوك Exactement. هما بصح. يتبعوك Mais oui, forcément on le sait. Sur un accident, dès qu'ils voient que les gens, que tu as de l'autorité, que tu connais, que tu maîtrises le sujet, Ils font confiance. ils te font confiance et ils respectent. شوف ça. حاجه لطفي يا خويا اللي ما لازمش تنساوها كامل كيما راكم. Que sur un accident,
الحاجه الاولى اللي لازم له لاكسيدونتي الاكسجين. الاكسجين وين الناس طمو كامل هكذا Bien sûr. كيفاش يتنفس؟ دونك دي فوا هبطوا تفتح له لي بوطون تاعو فوالا اكزاكت لا عيطوا لهم على لي كراسي. بون هذيك الحاجه الاولى Bien sûr. طلع له راسو تحطو دون اون بوزيسيون تشوف لي مومبرا تاعو الا راهم يفونكسيونيو اكزاكتومون واش عنده الاخر بعد تسنى لي لي سكور. حنا لو رول تاعنا لي سكوريست باسكو حنا يعيطوا لنا